تحت راهبری رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده جلسه هفته‌واری نزد رئیس شهر با مسئله‌گذاری‌ها برای هفته جاری برگزار گردید. در روز قبول شهروندان از جانب رئیس شهر به یک نفر عروبچه معیوبی و به چند نفر دیگر کمک‌های مالیوی تقدیم کرده شد. در کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند مجلس جنبستی شعبه‌های کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر برگزار گردید. سمیناری مشورتی بازآموزی در تامین رشد استواری ساحه‌های مختلف کشاورزی در جماعت‌های دیهات ادامه دارد. به معلومات ساکنان شهر و دیهات پنجکند رسانیده می شود که با قرار حکومت جمهوری تاجیکستان از 19 دکتبر سال 2025 برای بلند شدن تعرفه نیروی برق برای همه استفاده برندگان و مخصوصاً برای مشتریان معیشی یعنی اهالی طرفه برق از سنه 1 فوریه سال 2026 با ارزش 41.37 گرم برای استفاده برندگان صنعتی و غیر صنعتی به نظر داشتی انداز 94.65 گرم ساحه بودجتی 41.37 می باشد. از همه شما احترامانه خواهش کرده می شود که نشانداد حساب کنک برق را پیشنهاد نموده مبلغ آن را پرداخت نمایید. در حالت پیشنهاد نکردن نشانداد حساب کنک برقی و گرمی حساب برابر کنی کرده می شود، یعنی مبلغ برقی تا سنه 1 فوریه سال 2026 پرداخت نشده با نرخ نو حسابی کرده می شود. با احترام ماموریت شبکه‌های برق شهری پنجکند. جلسه نوبتی نظارتی نزد رئیس شهر پنجکند صبح 20 январи سال 2025 برگزار گردید. در آغاز جلسه رئیس شهر عبدالخالق خالقزاده از مسئولین رفت اجرای نقشه و وظیفه‌های هفته گذشته را پرسان گردیده برای هفته نو در نزد آنها دستور و سپارش‌های مشخص گذاشت. در مجلس هفته‌واری نظارتی نزد رئیس شهر اساساً مسئله‌های آمادگی با معرکه مهم دعوت بهاری جوانان به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان، همزمان پیشگیری از زیاد شدن جنایتکاری در بین نابالغان و جوانان و دیگر مسئله‌ها مورد تحلیل و بررسی قرار گرفته، رئیس شهر عبدالخالق خالقزاده وابسته به آمادگی به دعوت بهاری جوانان در نزد شخصان مسئول دستور و سپارش‌ها داد و از راهبران دخدار قاطعانه طلب نمود که کارهای ترغیباتی و تشویقاتی را جهت پیشگیری از جنایتکاری در بین نابالغان و جوانان با یک مناسبت خیلی جدی مناسبت نمایند. در مجلس هفته‌واری نظارتی راهبر نو شبکه کمک اولیه طبی سانیتری شهر پنجکند که به این وظیفه بزرگمیر امینوف تعیین شده بود معرفی گردید. در فراورد مجلس هفته‌واری نظارتی رئیس شهر توجه حاضرین را به وسعت کارهای آبادانی و سازندگی با افتخار 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان، تشکیل میدانچه‌ها برای کودکان، تأسیس کارخانه‌های نو، فراهم آوردن شرایط‌های علاوه‌ای جای‌های کاری، همزمان ذخیره سبزوات با مرام اجامه دادن کارهای آبادانی و سازندگی از جمله رنگوبار بیناها و وسعت کارهای ترغیباتی و تشویقاتی در زمینه پیام پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان جلب نموده در نزد راهبران و شخصان مسئول وظیفه و نقشه های مشخص گذاشت.
گزارش عباس همراسوده و اسماعیل خالف. هر هفته روز شنبه از جانب رئیسان شهر و ناحیه‌ها قبول شهروندان تغییر گردیده. در آن عرض و شکایت ساکنان از جانب رهبریت شنیده و برای برطرف نمایی آن چاره‌های ضروری اندیشیده می شود. سنه 17 ینوری سال روان رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده در روز قبول شهروندان عرض و شکایت ساکنان شهر و دهات را شنیده و برای حل مشکلات ایشان مسئولین را وظیفه دار نمود. از جمله در این روز بیش از 50 نفر شهروندان اوید به مسئله‌های مساعدت به حل بحث زمین، بهداشت شرایط زیست، تامینات با قطعه زمینی نزد حولیگی، بنیاد کارگاه خرد خدمت رسانی، بهداشت وضع اکولوژی، دستگیری برای اشتراک در مسابقه‌های بین المللی ورزشی، رسانیدن کمک مادی و مالیوی و دیگر مسئله‌های مورد نظرشان مراجعت نمودند. ضمن شنیدن مراجعت‌های شهروندان راه‌های قانونی حل آنها فهمانیده به 1 نفر عربچه معیوبی و به 10 نفر یاری مادی رسانیده شد. رئیس جهت حل مشکلات شهروندان، معاونان و راهبری دستگاه اینچنین شخصانی دخلدار و وظیفه‌دار نموده جهت سری وقت خطی و شفاهی جواب گردانیدن به مراجعت‌های شهروندان سپارش‌های مشخص داد. گزارش مرتبه رحمان و اسماعیل جان خالف و طلبشاه تاشیف. در اساس نقشه کاری کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند مجلس جمع‌بسته فعالیت شعبه‌های تبلیغات و اطلاعات، زنان، جوانان و شورای سابقه‌داران کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند در مجلسگاه کمیته شهری حزب برای سال 2025 دایر گردید. در جلسه مذکور اعضای فعالان حزب از تشکیلات‌های ابتدایی حزبی از حساب زنان، جوانان و سابقه‌داران شرکت ورزیدند. رئیس کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند مرادزاده مستانه جلسه را حسن آغاز بخشید. او قید نمود که کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند طبق نقشه کاری خود در سال 2025 با مقصد نتیجه گیری از فعالیت شعبه‌های تبلیغات و اطلاعات، زنان و جوانان در سال 2025 مساعدت برای باز هم بهتر گردیدن فعالیت شعبه‌های ذکر شده که بلاک ایدئولوژی حزب را تشکیل می‌دهند تصمیم گرفت جلسه علاهیده را برگزار نماید. همزمان تاکید کرده شد که ما حزبیان حالا تحت تأثیرات عمیق انجمن 15 حزب خلقی دموکراتی تاجیکستان و پیام پرزیدنت جمهوری تاجیکستان به مجلس عالی جمهوری قرار داریم که در این دو همایش برای دولت و ملت و حزبیان از هر جهت مهم و آینده ساز سمت‌های افضلیت‌ناک فعالیت در سال 2025 و 5 سال آینده مشخصاً مقرر کرده شدند. از روی مسئله یکم روزنامه مجلس مدیر شعبه ترغیبات و اطلاعات کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند علیشیر مطربوف سخنرانی نموده. او قید نمود که اساسگزار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان ضمن ارائه پیام پیرامون رشد و پیشرفت ساحه‌های اقتصاد و صنعت، انرژتیکا، راه و نقلیات، امنیت و مدافعت، حفظ حقوق و ترتیبات، تندرستی، فرهنگ، علم و معارف و ورزش و سیاحی ابراز اندیشه نموده دستور دادند که در شرایط امروزه جامعه جهانی باید امنیت ملی و رشد استواری اقتصادی ثابت قدمانه تامین شده، سطح و صفت زندگی مردم باز هم بلند برداشته شود. در ادامه جلسه از روی مسئله روزنامه حاضرین سخنرانی نموده بعداً مرادزاده مستانه اندیشه های خود را پیرامون فعالیت شعبه ها بیان نموده دستور و سفارش های خویش را بهر در عمل تطبیق نمودن هدف های نیک و سازنده حزب خلقی دموکراتی تاجیکستان در سال 2026 ارائه نمود. اینچنین قید گردید که برای سزاوار استقبال نمودن سنه مهم تاریخی 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان هر اعضای حزب را ضرور است که برای عملی شوی نقشه های نیک و سازنده حکومت کشور و حزب خلقی دموکراتی تاجیکستان سهم ارزنده خود را گذارند. گزارش مرتبه رحمان و اسماعیل جان خالف.
чиноне ки иттилоъ дода будем дар асоси дастур супоришҳои ҳукумати ҷумҳурии тоҷикистон ва раиси вилояти суғд муовини аввали раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон раҷаб аҳмадзода барқияи вазорати кишоварзӣ аз 7 январи соли 2026 семинар машварати бозомӯзӣ дар мавзӯи таъмини рушди устувори соҳаҳои мухталифи кишоварзӣ дар шароити тағйирёбии иқлим ва оид ба коҳиш додани он дар истеҳсоли маҳсулоти кишоварзӣ дар шаҳри Панҷакент идома дорад. ин навбат чунин семинар дар ҷамоати деҳоти лоиқ шерлӣ бо иштироки кишоварзони ҷамоатҳои деҳоти рӯдакӣ, вору, ёрӣ, амудара ва ҷамоати деҳоти лоиқ баргузор гардид. Семинарро муовини раиси шаҳри Панҷакент Мурод Шукурзода ифтидо бахшида оиди баргузории семинар сухан гуфт. Сипас намояндагони ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз ҷумла Солиҳов Шамсиддин, сардори комиссияи давлатии озмоишӣ ва боздиди назоб, Вазиров Ширалӣ, номзади илмҳои ветеринарии Донишгоҳи аграрии Тоҷикистон ба номи Шириншоҳ Тимур, Охунҷонов Абдуҳабиб Ҳафизович, ходими калони илмии филиали Институти боғу токпарварӣ ва сабзаводкорӣ дар вилояти Суғд, Сатторов Абдумуталиб, ходими илмии шӯъбаи гӯсфанду бузпарварӣ, Институти чорводорӣ ва чарогоҳи аграрии илмҳои кишоварзии Тоҷикистон, Бадалов Довуд аз стансияи таҷрибавии вилоятии хокшиносии Суғди Академияи илмҳои кишоварзии ҷумҳурии Тоҷикистон иштирок намуда оиди тағйирёбии иқлим, яхобмонӣ, кишту кори баҳорӣ, истифода аз ҳавои мусоид дар кишту кори баҳориву тирамоҳӣ маслиҳатҳои муфид доданд. ҳамзамон қайд намуданд ки яке аз роҳҳои фаровонии маҳсулоти кишоварзӣ дар бозорҳо ин риояи агротехникаи кишту парвариш ва ҳамин гуна гирифтани дусияи ҳосил аз як замин мебошад ки дар шароити Панҷакент ин имконпазир аст. аз дигар омили фаровонҳосили ин яхобмонӣ дар фасли зимистон ва кишкардон намудани заминҳо мебошад. дар шароити дигаргуншавии иқлим қайд гардид ки истифодаи самараноки ҳар қитъаи замин муҳим буда аз кишоварзон даъват ба амал оварда шуд ки бо истифода аз таҷрибаҳои пешқадам ва татбиқи илм дар истеҳсоли маҳсулоти кишоварзӣ ва ҳамин гуна дар таъмини озуқавории кишвар саҳми бештар гузоранд. гузориши Майсара Тиллоева ва Исмоилҷон Холов.